یک ریٹے پدا بندے کہ یعنی کہ یک شعرے ءَ من ترا انچو زر گراں۔ بلے چونکہ انی اولی چکرے، انی ایمانداری کنگی ایں۔ انی تاکہ دیما بروئے، انی ایمانداری کنگی ایں۔ بری گریتگ ءُ بری کندتا، بٹوا وتی من چارتا، بری گریتگ ءُ بری کندتا، وتی سر من دیوالاں جتا۔ دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ ءَ دراہ ءُ سلامت بات ئے۔ امروز بہاراں بات ئے، گم ءُ گڑتی مگندات ئے۔ شما گندگ ئے کہ من پیسرا مراگش ءِ بندات ءَ چہ پیسر منی لنٹانی سرا بچکندگے۔ اے واسطہ کہ مرچی منی گوما یک انچیں ورنائے، انچیں مردمے منی مہمان ایں کہ من آئی ءِ بالکل تعارف ءَ نہ کناں، بالکل من آئی ءِ پجار ءَ نہ کناں۔ پرچا ایش شما گندے شما اے زانت۔ وش اتکے۔ وژنام بات استاد۔ شما دیست؟ وژنام بات۔ عرفان وحید۔ عرفان وحید، تو پدا کراچی ءَ اتکگ ئے، تئی منتواراں۔ عرفان منی شرپنداں، منی دوست ئے، منی سنگت ئے، منی کستریں برات ئے، منی لالا ئے۔ کراچی ءَ کیت، منی چارگ ءَ المی ءَ کیت۔ اے عرفان ءِ مہر ایں۔ عرفان، کراچی ءَ چی اتکگ ئے تو؟ کراچی ءَ استاد، چوکہ پیسری چکر ءَ کہ من کراچی ءَ اتکگ اتاں، منی وتی لہتے ضروری کار اتاں کراچی ءَ کہ من کنگی اتاں۔ و انی استاد من کراچی ءَ اتکگاں کہ اسکول ءَ مئے چھٹیاں، ما اتکگاں کراچی ءَ کہ تئی استاد ءَ، تئی وڑیں استادیں، دوستیں، شرپمندیں مردماں بچاراں، ما آیانی کرا برواں، آیاں چہ بازیں چیزے بہ سکاں۔ ہمے واسطہ استاد ما ہر جاگہ رواں، ما گوشاں کہ ما وتی استادانی گوما بننداں، پاد بیایاں، الما آ منا ٹیم دیاں، الما آ منی عزتا کناں۔ او الما ما آیاں چہ چیزے نہ چیزے در براں۔ ہاں، عرفان، اے شریں گپے، بلے دگہ یک حالے ءَ مارا گپتا، اشکنگ ءَ تو گشندہانی نان ءَ لٹ جنگ ءَ ئے، راستے؟ گشندہانی نان ءَ لٹ جنگ ءِ مول ءُ مراد اش انت کہ اے گپ باقاعدہ اے گپ راست انت۔ اچھا، مارا مئے بزاں حال رسان شر حال داتا۔ او، حال رسان شر حال داتا، بلے چونکہ اے گپ ءَ پدا قول انگریزانی گا کہ ایشی ءِ ڈیفینیشن اش انت کہ گشندہ ہمے کہ گانایاں کہ گشنتیں، گشندہانی گانا گشندہانی حساب ءَ باں و پدا گشندہانی گانایاں دگہ گشندہ کور کناں، دگہ ہمے وڑا پدا جننت۔ نی من گشگایاں کہ اگاں من گشندہی کناں گڑا من پدا ہمے گانایانی دناں بزیراں و پدا وتی واسطہ نوکیں چانے والا بہ بنائیناں، تاکہ آ مردم ہمے گانا گوش داراں، آیاں منی گانا ہم یات بیت کہ بھائی عرفان ءَ اے گانا اے وڑا کتا۔ باقی نان لٹ جنگ بیگیں وا، بلے ما سجیں گشندہانی کرا معذرت لوٹاں کہ اگاں بھئی بلکیں بیتگاں کہ ہمے بسوچاں کہ عرفان مئے نانا لٹ جنگیں، ما چہ معذرت لوٹاں۔ او یک گپے گوشانے کہ آیانی وتی عزتے، منی وتی عزتے، آیانی وتی جاگہے، منی وتی جاگہے۔ عرفان، ہمے کہ نوار کہ کہاں یا گانا اے زی ریلیز بوتا تو مرچی اے زور پیروڈی کنے۔ اے گشندہ اے شاعر تئی سر زار نہ؟ بلے سر بیتگاں کہ زار کہتے انیگا ما یک گانا اے جوڑ کتگا کامران داد ءِ، کامران داد ءِ ہمے گانا استاد ءَ سر بیتا، یکے ءَ سنگتی ءَ ہمائی سرا سینڈ کتا، گڑا آئی ءَ ہم باز دلبڈی دات، اشتگے کہ یار اے بچک کئے اے گانا ءَ مئے اے وڑا بنائینگے۔ تو استاد نئیتا، تو انگا اشی ءَ کہ ہمے کہ پیج ایں تو اشی ءَ انگا جالا روان کن بچار کہ اشی چی کتا۔ ہاں۔ یعنی کہ گشندہانی کہ ہمے کہ گانا وانا درست چیز کایاں، اشاں موبائل توکا مان کناں و اشاں یک دو رندا گوشداراں۔ بس پدا ہما ٹاپک سرا کہ منا بنائینگی گیں، ہما ٹاپک ہم زیراں۔ بس انچو تیار باں، بس پیروڈی باں۔ عرفان جان، تئی یوٹیوب چینل ہستیں، اے میں چاروک درست داناں۔ تئی یوٹیوب چینل باز زوت گروتھ کنگا ایں، تو واچ ٹائم وتی تقریباً نزیکا رسینتا، اودا سر بوتگے، 2000 چہ گوستگے، مردم ترا دوست دارگا۔ من ہم شرپمنداں چہ شما دزبندی کناں کہ عرفان ءَ سپورٹ بکنے، عرفان ءَ بالکل باز سپورٹ بکنے، یہ چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، دگہ مردمانی کرا آئی ءَ شنگ بکنے۔ یہ کسانیں مدتی ءَ 3، 4 ماہ ءِ توکا عرفان ءِ چینل برز نیمگا روگا ایں، گروتھ کنگا ایں، شریں ردومی آئی ءَ رسگا ایں۔ عرفان، اے یوٹیوب ءَ تئیگا مردم وھدے چاراں، تئی تو شر شنگ کنے، ڈنی ملکاں چہ مردم حال احوال کنگا گوں تو؟ ہاؤ، ڈنی ملکاں چہ مردماں مئے گوما حال احوال کتا۔ واجہ علی جمعہ زامرانی ءَ چہ کویت ءَ منی گوما حال احوال کتا، آئی گوما من گپ رپ جتا و آئی ءَ باز باز منت وار آئی ءَ کہ آئی ءَ منا اے گوشتگ کہ مثال کہ تاکہ من ڈنی ملکاناں، تاکہ من ملکا چیں دراں، ترا ہرچ وڑیں کمکے ضرورت بیت تو منو گوشت کنے۔ واہ، ما آئی باز باز منتوار آں، آئی مہرانی کہ آئی منو کمک کتا و منو گوشتگے کہ نوک سر کہ وھدے کہ انی ما ایگزام داتگاں و وھدے کہ گوشتگے کہ انی تئی اسکول پدا کہ پچ باں، گڑا تئی کتابانی زراں ما وت چہ ہمودا چیں روان دیاں۔ ما آئی باز باز منتوار آں، مہرانی کہ آئی ءَ من گوشاں آئی ءَ کتگیں اے کار پہ الفاظانی گوما بیان کنگ نہ بی، لبزانی گوما بیان کنگ نہ بی کہ آئی ءَ منی وڑیں یک غریبیں آرٹسٹ یا منی وڑیں یک مردمی ءَ کمک کتا۔ ما آئی ءَ باز باز منتوار آں، اللہ آئی ءَ سلامت بکن۔ و منا امیت انت کہ منی گلیں چاروک، منی راج، بلوچ قوم انچو مارا دوست داریت و مارا سپورٹ کن۔ و چونکہ پیسریگیں بھی زمانگا چیں آؤکیں ہما کہ آرٹسٹ بیتگاں، ما دیستا باز کہ آرٹسٹ زیادہ تر غریبیں مردم باں، آرٹسٹاں زیادہ تر ہمے کہ سپورٹ لوٹی۔ مردم بایدیں کہ قوم سپورٹ بکنت، انچو کہ ما اے دگہ قوماں بچاریں، اے دگہ مردماں بچاریں کہ آیانی اگاں یک آرٹسٹے، یک مردمے انچیں ویڈیو بنائینگے، بلکہ بیت کن من تو بچاریں ویڈیو ءِ مقصد جند نہیں، بلے آئی قوم مردم آئی ءَ نہ گوشن کہ تو پرچہ چیز، چیا چو کنگا ئے، چیا تو چو نہ کنے، چیا نہ کنے۔ آ انگت ہمشی ءَ پرمایاں کہ انگت تو دیمترا کار بکن، تو انگت شتر کار کنگا ئے۔ نی بایدیں کہ مارا بلوچ ہم وتی دل توکا چیں ہما کہ مردم گوشن کہ مردگ پرستی مردم گوشاں، بایدیں کہ مارا وتی دلا چیں ہمے کہ حیال استاں، ہمے کہ چیز استاں، ہر کسی دماغ سوچ توکایاں، بایدیں کہ مارا اے گار کنگ لوٹاں، وتی آرٹسٹ، وتی شاعر، اشانی دیما آرگیاں، اشانی کمک کنگی، اشانی عزت کنگی، اشاں بلکہ ہمے مردم پدا مئے قوم سفیر باں، دیما رواں، اے مئے آواز ءَ شنگ کنگایاں، اے مئے آرٹ ءَ شنگ کنگایاں، مئے قوم ءَ شنگ کنگایاں، مئے کلچر ءَ دیما برگایاں، مئے بلوچ قوم چہ ہمیشاں زانگ بی۔ اگاں بلوچ ءِ سازندہانی نام ءَ بگرے، میوزک نام ءَ بگرے، او اگاں تو استاد نورخان بیزنجو ءِ نام ءَ مگرے، گڑا تو تری امریکہ ءَ تک بروئے، دگہ ملکے ءَ بروئے، اگاں تو بلوچ بکنے، بلوچ میوزک بکنے، استاد نورخان بیزنجو ءِ نام ءَ مگرے، گڑا ترا مردم ہمودا گوشاں کہ تو بلوچے نہ ئے۔ پرچا کہ آ بلوچی میوزک ءِ توکا یک انچیں نامے کہ اگاں آئی سرا ہزاروں ڈاکومنٹری فلم بہ بنی، ہزاروں آئی سرا کتاب لکھگ بہ بی، بلے آئی کتگیں کار کہ آ چند زمانگ توکا مشتمل ءَ، بلکیں آئی ءَ اللہ تعالی ءَ فن یک مزنیں درجہ ای آئی ءَ داتگا، مزنیں مقامے داتگا کہ یک کسانیں وھدی ءَ مزنیں نامے گپت و یک مزنیں جاگہے گپت۔ اگہ تو آئی نام ءَ مگرے گڑا بزاں تو بلوچی میوزک ءَ کشگا ئے، بلوچی میوزک ءِ نام ءَ گرگا نہ ئے۔ اور انچو کہ اگاں تو لبزانک نیمگا بیائے، لبزانک سرا گپ بجنے، و تو اگاں مبارک قاضی نام مگرے واجہ، گڑا بزاں کہ تو بلوچی لبزانک نہ ونتا، تو بلوچی ءَ سرپد نہ ئے۔ نی بایدیں کہ مارا وتی گوستگینانی کہ آ چرے دنیا ءَ چہ شتگاں، ہدا مرزیانی آیانی ہم عزت کنگ لوٹی، آیانی چک و اولادانی عزت کنگ لوٹی، آیانی راج و قوم عزت کنگ لوٹی، و آیانی ہمے کہ مانش جاں دانکہ آیانی قبرانی ہم عزت کنگ لوٹی، پرچہ کہ ہما بیتگاں کہ آیاں چہ مئے بلوچ قوم زانگ بی، و ہرچی کہ زندگ و است و حیات کہ اللہ آیاں است بکن، آیاں آیانی گوما لازم مارا کمک کنگی ایں، دلبڈی دئیگی ایں، آ دیما آرگی ایں۔ جوان عرفان جان، عرفان جان تو جوانیں یک گشتانکے وڑیں چیزے گوشت، بلے تئی گپ بالکل گوہر قیمتی ایں، یک یک دانکے تئی گوہر قیمتی ایں کہ تو راج ءِ واسطہ وتی تئی ہم عمریں مردم کہ اے گپاں گوش داراں، آ بایدیں چہ تو ہم سکین بزوراں کہ اے وڑیں سوچے، اے وڑیں پکرے بدارنت کہ پہ وتی راج ءِ راہشونی ءَ پہ شری ءِ واسطہ۔ پرے زوتاں تو کئی بارے شعر ءَ ادا ادا کتا۔ کجا گشندہ، کجا شاعر؟ شعر انیگیں کہ ما ترا گوشتگا کامران داد ءِ یک گانا ہستے کہ ما انیگاں پیروڈی بنائینتا۔ شبیر نور ءِ شعر کہ بٹوا وتی من چارتا، بری گریتگ و بری کندتا، بٹوا وتی من چارتا، بری گریتگ و بری کندتا، وتی سر من دیوالاں جتا، منا زر نے، او منا زر نے، او منا زر نے، منا زر نے۔ بٹوا وتی من چارتا، اتکاں تئی وہدے زیارتا، چنت روچا پد من واٹس اپا، من کہ ترا میسج کتا، کی بورڈا لنکوک لچتا۔ اتکاں تئی وہدے زیارتا، چنت روچا پد من واٹس اپا، من کہ ترا میسج کتا، کی بورڈا لنکوک لچتا، تو کہ منا ہائے کتا، گل بیتگاں من سک پدا، وتی گبشاں ماتی جتا، وتی پونز دل بند گستا، وتی پونز دل بند گستا، منا زر نے، او منا زر نے۔ واہ عرفان، واہ۔ منتوار، منتوار۔ جی عرفان جان۔ استاد۔ تو اسٹوڈیو اتکے ریکارڈنگ ءَ، تئی ارادہ ایں کہ ما اسٹوڈیو برو ریکارڈنگ بکناں۔ تو گڑا ریکارڈنگ ءَ روئے، ہمے وڑے جتگیں شعراناں پدا پیروڈی کنے یا وت دن جوڑ کنے ایشاں جنے؟ ما ارادہ کتگ کہ ما استاد کرا رواں، اودا کہ ریکارڈنگ واسطہ منا استاد ءَ لوٹتا، ما رواں۔ کجام استاد ءَ؟ استاد علیم بلوچ ءَ۔ جوان، جوان، زبردست بھائی۔ استاد علیم بلوچ کرا کہ ما رواں ریکارڈنگ ءَ، گڑا ما کوشش کناں کہ ما یک و دو انچیں ہم گانا بجناں کہ آ یعنی کہ جتگیں گانا یا منی وتی کہ من پیروڈی کتگاں، ہمایاں من گوں ساز گوما، میوزک گوما بجناں کہ آ منی دوستداروکاں، منی چاروکاں گیشتر دوست باں، آیانی توکا گیشتر تام مان بی، آیانی توکا گیشتر وشی لذت مان بی کہ آ سازاں چیں۔ او من گوشاں کہ لہتے پدا یک انچیں شعر بگوشاں کہ انچو گشندیاں گوشتگاں کہ منی وتی لہتے سنگتانی شعراں کہ انچو بھی یک گشندہی کہ ریکارڈنگ ءَ روگ بی، اگاں دو سے البم کہ ریکارڈ کن، گڑا آ کہ دیما روان کن، گڑا آئی ہما کہ سنگت باں، آ گوشن کہ بھئی تو اگر ریکارڈنگ ءَ روگا ئے، بھئی مئے شعر ترا ہرچ گڑا جنگی ایں۔ نی آ پدا رندا دیمی گپ کئیت کہ پدا نی ما وتی یک ریٹے پدا مردم گوشن کہ شما بندے۔ تو پیسرا پلاننگ کتا؟ پلاننگ کتا تو؟ یک ریٹے پدا بندے کہ یعنی کہ یک شعری ءَ من ترا انچو زر گراں، بلے چونکہ انی اولی چکر ایں، انی ایمانداری کنگی ایں۔ انی تاکہ دیما بروئے، انی ایمانداری کنگی ایں فی الحال۔ اچھا، پرمائش وت کا تو گوشت کہ ٹرانسپورٹ ءَ کہ گوشت منی بس سرا اے قصہ چی؟ ہاں، ما شتگ تا ٹرانسپورٹ ءَ، منا یک مردی کرا ما شتیں، ہمودا ٹرانسپورٹ ءَ کاری ءَ وتی۔ منا دیستی گوشی کہ اڑے ما نشتاں، سلام علیک کو، ما سجی مردماں دست ملائینت، گڑا من وتی ہما مردم گوما گپ جا۔ پدا آئی ءَ من چارت، گوشی تو اے بچکا پجا کارے؟ آئی ءَ گو ما ایشی ءَ نزاناں۔ پدا چارتی کہ ایشی او یار، اے من دیستا، اے من دیستا کہ ایشی یوٹیوب چینلے ہستے، او اے من استاد اسحاق خاموش گوما یک انٹرویو ایشی من چارتا۔ گڑا منا گوشی کہ تو ماشاءاللہ شعر باز وش جوڑ کنے، گڑا ترا ہرچ گڑا منی بس سرا شعرے لکھگی ایں کہ بچا کہ منی بس ایں۔ من گو گڑا تئی بس سرا من شعرے لکھاں، بلے چونکہ بس ایکو تئی بس و نہ ایں نا، دگہ بس مچیں۔ تو وتی ہما بس توکا کہ ہما کوالٹی ہستاں، ہما کہ شری ہستاں، ہمایا من بگو کہ تئی بس کجام چیزاں چیں آیا منفرد ایں، آیا چی الگ ایں، تو ہمایا من بگو۔ نی باقی من گوشی کہ منی بس توکا اے چیز ہستیں، آ چیز ہستیں۔ من گو تئی بس انچو برابر ایں کہ کمبلا پچ کن بوپس، گوشی بس انچو برابر ایں۔ نی ہمشی مرد وتی کارڈ کشتا، بس ءَ من داتا کہ بھئی ترا ہرچ وڑا یک شعرے اڈ کنگی گے۔ گڑا تو امید ہے کہ زر داں اشکا شعر لکھے؟ نی باریں استاد ما نزاناں کہ باریں زر داں نہ داں، بلے ما گوشیں کہ شیا ما چکاساں، پرچہ کہ من گوادر ءَ روگی گے نا۔ بلے منا برا عرفان شکے تو شبیر نور ءِ اکسار اگے بٹوائے جوڑ کو۔ منا شکے تو اے مرد ءِ بسا پسے مکنے۔ اے کارا تو کنے۔ اے کار استاد بخوب میں گوں بی۔ او نا۔ میں گوں بی او۔ اے چیزانی ایکسچینج کنگ، کسانیں چیزاں مزن کنگ یا کہ ہما کہ مزنیں چیزاں یعنی آیاں کسان کنگ و مردماں کندینگ، اے مئے ازم ایں، اے مئے کار ایں کہ آ عکس ما بٹوا ءَ کو، گڑا اے بسا اوں پس بیگا ہچ ٹائم نہ لگی۔ پدا تئی دیما ڈائری ایریں۔ ڈائری ءَ۔ تو مارا پدا اشکنا۔ ما زاناں پرمائش مرچی ہمیچو مردم چے کنا تو عرفان ءَ اے شعر نہ پرمات، آ نہ پرمات۔ عرفان مرچی اشتاپی روگی نے اسٹوڈیو ءَ سنگتاں ریکارڈنگ ءِ واسطہ۔ شما دعا بکنے عرفان ءِ واسطہ، عرفان ءَ سپورٹ ضرور بکنے۔ عرفان ءِ یوٹیوب چینل ہستے، اودا کمنٹ بکنے۔ عرفان ءِ واٹس اپ گروپانی تہا نمبر ہستے، شما عرفان ءَ گوما وت حال احوال کت کنے۔ عرفان ءَ ہرچ وڑیں سپورٹ ءِ ضرورت ایں۔ عرفان ءَ نوں اوشتگی نے، عرفان مارا دیما را دیگی ایں، یک بلاہیں نامے جوڑ بوگی ایں عرفان ءَ۔ سپر اسٹار، یک کامیڈی، یک ازمکارے جوڑ بوگی ایں، یک پیروڈی رائٹرے عرفان ءَ جوڑ بوگی ایں۔ من و عرفان ءَ مرچی گوشتا، گوشتا عرفان ترا بالکل اوشتگی نہ ایں، روگی ایں، ترا کراچی وڑیں شہر نہ، ترا دنیا ءِ مزن مزنیں شہرانی اسٹیجانی سرا اوشتگی ایں و وتی ازم ءِ درانگازی کنگی ایں۔ بیا دیما۔ اے یک کامیڈی شعرے من لکھتگ کہ شعر ءِ سرنامہ ایں کہ کشتا۔ کشتا۔ روچ ءَ زندگ کتا، شپا کشتا۔ روچ ءَ زندگ کتا، شپا کشتا۔ اوڑے منڈو تپا ترا کشتا۔ روچ ءَ زندگ کتا، شپا کشتا۔ اوڑے منڈو تپا ترا کشتا۔ واہ۔ اینچو کپگو لگتاں زہم کتا۔ اینچو کپگو لگتاں زہم کتا۔ زی کماشے مئے ہرا کشتا۔ اینچو کپگو لگتاں زہم کتا۔ زی کماشے مئے ہرا کشتا۔ او نوکیں دور ءِ ورنایانی واسطہ اے لبز ندر انت کہ پب جی ءِ لیب ءَ خاصیں مقصد نے۔ پب جی ءِ لیب ءَ۔ پب جی ءِ لیب ءَ خاصیں مقصد نے۔ تو منا بکشے من ترا کشتا۔ پب جی ءِ لیب ءَ خاصیں مقصد نے۔ تو منا بکشے من ترا کشتا۔ ما دوئیناں وتا جتا شامات۔ اچھا۔ ما دوئیناں وتا جتا شامات۔ مارا بے وھد ءَ مچھراں کشتا۔ واہ، واہ، ما دوئیناں وتا جتا شامات۔ مارا بے وھد ءَ مچھراں کشتا۔ بکشی گرمی بدن ءَ تی درست گوشاں۔ بکشی گرمیں بدن تی درست گوشاں۔ سیاہی گرماگ ءَ ہیٹر ءَ کشتا۔ بکشی گرمی بدن ءَ تی درست گوشاں۔ سیاہی گرماگ ءَ ہیٹر ءَ کشتا۔ ما کہ ماہ ءِ سرا نکاح ءَ شتیں۔ ما کہ ماہ ءِ سرا نکاح ءَ شتیں، راکٹ ءِ جند لانچر ءَ کشتا۔ ما کہ ماہ ءِ سرا نکاح ءَ شتیں، راکٹ ءِ جند لانچر ءَ کشتا۔ پر کتا شیہانی ءِ سرکیل۔ اچھا۔ پر کتا شیہانی ءِ سرکیل، آس من زاناں چاکر ءَ کشتا۔ واہ، واہ، واہ۔ پر کتا شیہانی ءِ سرکیل، آس من زاناں چاکر ءَ کشتا۔ ما و چونایا گرکیں الٹائیں۔ ما و چونایا گرکیں الٹائیں۔ مارا گرما نومبر ءَ کشتا۔ واہ، واہ۔ ما و چونایا گرکیں الٹائیں۔ مارا گرما نومبر ءَ کشتا۔ ناودا پیکجیں سمایا نئیں۔ ناودا پیکجیں سمایا نئیں۔ جانشوئی کہ سمندر ءَ کشتا۔ واہ، واہ۔ ناودا پیکجیں سمایا نئیں، جانشوئی کہ سمندر ءَ کشتا۔ واہ۔ مغرب ءَ درچ گوبز ءَ پرتکاں۔ مغرب ءَ درچ گوبز ءَ پرتکاں، بل نگور نیٹ ٹاور ءَ کشتا۔ واہ۔ مغرب ءَ درچ گوبز ءَ پرتکاں، بل نگور نیٹ ٹاور ءَ کشتا۔ آ دگہ بانک کشتاں عاشقیا، آ دگہ بانک کشتاں عاشقیا، مارا مئے میت پیپر ءَ کشتا۔ واہ، واہ۔ آ دگہ بانک کشتاں عاشقیا، مارا مئے میت پیپر ءَ کشتا۔ زی جنکے گڑاکوا گپتا۔ اچھا، زی جنکے گڑاکوا گپتا۔ بچکے عرفان شیکر ءَ کشتا۔ واہ۔ زی جنکے گڑاکوا گپتا، بچکے عرفان شیکر ءَ کشتا۔ روچ ءَ زندگ کتا، شپا کشتا، اوڑے منڈو تپا ترا کشتا۔ واہ، واہ، عرفان۔ منت وار استاد، سلامت باتے۔ عرفان، دگہ شعرے انگت ما اشکنیں، بلے تو لوگا انچوش مسکرا مذاق کرے، سنجیدہ انچو بالکل خاموشیں چکے وڑا نشتے۔ ما چونکہ لوگا پیسرا، اولی زمانگ کہ بیتگاں، لوگا کہ ما سنجیدہ بیتگاں، ہمے کار کنگا بیتگاں، اولی زمانگ بیتگاں، یک شعرے بنائینتا، گڑا ما لوگ مردمانی کرا منا آ شعر گوشگ باور بکن، ما شعر گوشگ واسطہ من ترستا۔ وتی لوگ مردمانی کرا، یعنی کہ یک جاگہی ہم شتگاں، یک سنگتی منی گون بیتا، اگاں منی مستریں برات ہم اودا بیتا، گڑا آئی من پرماتا، گڑا ما آ شعر گوشگا من لرزتگاں کہ بیت کن منی شعر حراب بہ بی، منی براتا وش مہ بی، آ من دگہ گپے بگوشی، ای بھی شوق چیزے نہیں۔ بلے چونکہ نی کہ ما کموکی دیما در اتکاں، نی کہ ما کمو چیز سکتا، کمو چیز زاناں، منا استاداں سوج داتا، منا گوشتگے گوں، منا ٹرین کتگے، نی من گڑا زاناں کہ لوگا بھی ما کوشش کناں کہ ما لوگا ہمے وڑا بہ باں، کوشش کناں کہ ما لوگا انچو کندگ، مسکرائی، مذاق بکناں، تاکہ منی لوگ مردم ہم منی کارا چیں وش بہ باں و آ بزاناں کہ عرفان یک کارے کنگیں، عرفان ہمے وڑا وتی دوستداروکاں کہ کندینگیں، ہمے وڑا کہ وتی ہما کہ اشکنوکاں، وتی چاروکاں ہم ہمے وڑا کندینی، آیانی دلا وش کن، ہمے وڑا کہ لوگا مئے گوما گپ کنگا ایں، مئے گوما کندگ مذاق کنگیں۔ واہ، واہ۔ چونکہ پیسرا ما سنجیدہ بیتگاں، بلے مرچاں ما لوگا ہم چو مسکرائی مذاق کناں۔ شریں گپے۔ تو دگہ چیزے مئے گوشداروکاں، چاروکاں اش بکنائیں، پدا گڑا ما چہ تو موکل لوٹیں و ترے تئی وہد ء گیشی نزوریں کہ تو نوں سرگپتگے پہ اسٹوڈیو ء، پہ ریکارڈنگ ء، وتی تیاری ء۔ اے شریں گپے و بلوچی ء واسطہ شریں پیش رپتے کہ واجہ درمد افریقی ء پد، وقار بلوچ ء چہ پد، دگہ مئے لہتے کامیڈی کہ سنگر و ازمکار بوتگاں، مزنیں مدتے کامیڈی ء پڑا، پیروڈی ء پڑا چوشیں نوارے یا چوشیں سوتے دیما نیتکا۔ اے مزنیں دراجیں مدت ء پد عرفان ء انٹری، من شریں سرپد باں کہ یک شریں پیش رپتے و پدا انچیں استادانی کرا روگا ایں کہ آ وت استاداں اسٹوڈیو آئی ء سر سوج کت کناں، شریں ریکارڈنگی، من امیت کہ شریں ریکارڈنگی بھی استاد عبدالعلیم بلوچ ء کرا روگا ایں ریکارڈنگ ء خاطرا۔ وتی لہتے گانا سوت کامیڈی ریکارڈ کن تو مارا امیت انت کہ عرفان دیما کیت۔ جی عرفان جان۔ اے گانا ء استاد خیر جان باکری ء ہمے کہ نوکیں نوار کہ اتکگا، آئی ء نوکیں نوار ء من بگوشاں کہ بیسٹ گانا ایں کہ آئی ء نوکیں نوار ء نام ہم ہمش انت کہ واہ واہ میریں بلوچاں۔ اے گانا من بنائینتا پہ انیگیں دور ء درستاں چہ گیشتریں مشہوریں چیز بزاں کہ کووڈ 19 کرونا وائرس ء سرا ما بنائینتگ کہ آ چو منی لبزانی تہا چو اے وڑا انت کہ بیا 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 اتکا کرونا، دکاناں بند کنینا، او بیا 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 اتکا کرونا، دکاناں بند کنینا، جلدی وتی ماسک ء دپا کن، قربان تو پونزا سپا کن، جلدی وتی ماسک ء دپا کن، قربان تو پونزا سپا کن۔ بیا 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 چاریں نیوزاں، درستانی نٹ گوش لوزاں، دستاں بشود و رندا بیا، بے سن آئیں مائے لکا، نیوزاں ما ہر رو گرگایاں، مردم چو مورا مرگایاں۔ بیا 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 اتکا کرونا، دکاناں بند کنینا جی۔ او یوٹیوب ء ویڈیو شنگاں، باز مرتا باز نہنگاں، مارا نہ کن ہچ اثری، پمگی بیتیں دو بری، پمگی بیتیں دو بری۔ ما ٹینٹیں چو البرز کوہا، ہچ نہ کنت مارا کنورا۔ مئے دل چو مزنیں پسیلا، کپر کنڈ ملیر و بیلا۔ ما کہ جنونی، ما قومی، ما وریں ہر شپ مائکرونی۔ ما کہ جنونی، ما قومی، ما وریں ہر شپ مائکرونی۔ ما و وریں گوں پیمازاں، لاپا دئیں بال چو جہازا۔ بیا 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 اتکا کرونا، دکاناں بند کنینا جی۔ او اسکولوں دیما روانا، چھٹی داں عیدا کپانا، شروع ایں ویکسین ء عمل مئے، چٹ تئی وامند عقل مئے، نروئے لال بشکے کی بنا، ہر کسی دیم چو شما، سگریٹ من پنڈا و کایاں، درست گوشاں تی دنتاں بلایاں، مئے کڈے پشتا ترپ ترپیں، بیا کہ کرونا نی نزیکیں، بندے دبکا واڑاں بے، پشی مدام مئے چلا زئے۔ واہ واہ واہ، بیا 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 اتکا کرونا، دکاناں بند کنینا، جلدی وتی ماسک دپا کن، قربان تو پونزا سپا کن۔ بیا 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 اتکا کرونا، دکاناں بند کنینا۔ واہ، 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 عرفان جان، سلامت باتے۔ تئی منتوار عرفان جان کہ تو مئے چارگا اتکے، گوں ما گند و نند کو، وتی وشیں گپ گوں ما گوشتاں، مارا کندینت، مئے دل شات بوت۔ سلامت باتے۔ تئی باز باز منتوار استاد، تو انگا گیشتر کرزے، تئی باز باز استاد منتوار من تئی کہ تو مارا گوش دارے اور تو مارا دلبڈی دئے۔ باید انت کہ ہر کس چو تئی وڑا آرٹسٹاں، ہر کس چو تئی وڑا ہما مردماں باید انت کہ دیما بیاری، ہما مردماں دلبڈی بدا کہ آ اے تیزیں دنیا ءِ توکا، اے روکیں دنیا ءِ توکا کہ کس کسیگے نہ ایں، ہر کس ءَ وتی یک کنڈے گپتا گوں نشتا، ہر کس ٹینشنانی توکا ایں، ہر کس پریشانیانی توکا ایں۔ آ مردماں کہ تو دیما آرگا ئے کہ آ دا وہد دنز مجانی توکا گاراں۔ اللہ ترا سلامت بکن، ما تئی باز باز منتواریں۔ اللہ تئی کارانی توکا برکت بدا، اللہ ترا را وشنام بکن کہ تو مئے وڑیں آرٹسٹاں دیما کارے۔ او ما دزبندی کناں کہ وتی قوم گوما کہ الم اے وڑینا ہرچ حسابا سپورٹ بکنے، اشانا عزتا بکنے۔ او ہرچ وڑے کہ آرٹسٹے کہ مئے ہستیں کہ یوٹیوبا، ما نگوشاں کہ ایوکا ما، ہرچ وڑیں آرٹسٹے کہ ہرچ ہمک کارے کنگا ایں، بس آیانی شمارا سپورٹ کنگی گیں، آ دیما برگی آں، آیانی واسطہ بس دو لبز کمنٹس لکھگا، دوئیں لبزانی گا ہچ ٹیم نہ لگی، زیادہ زیادہ لگی 2 منٹ، 2 منٹ انگا ماشاں سک کمکیں۔ بس تئی ہمے یکیں لکھتگیں کمنٹس ءَ چہ آ مرد آ کہ آ کارا کنگا، آئی ءَ چچو وشی بی، آ اندازہ ءَ من تو جت نہ کنیں۔ آ اندازہ ءَ ہما آرٹسٹ جت کن کہ آئی ءَ کار کتا۔ آ گندیت کہ یک کارے کن، یوٹیوب ءَ یک گپے یا کہ دگہ یک انچیں کارے کن، یک البم ریلیز کن، گڑا آ گندی کہ قوم نیمگا چہ ہچ وڑیں کمنٹس آیگا نہ انت، گڑا دلپروش بی کہ بیت کن بلکہ منی چیز قوم ءَ دوست نہ بیتا۔ وہدے کہ آ چیز کہ مردم ءَ دوست نہ بی، گڑا مردم آ کار ءَ ہم کنگ ءَ یلو دیاں۔ گڑا لہذا منی میسج ہمیشیں وتی قوم گوما کہ پلیز وتی آرٹسٹانی عزت ءَ بکنے، آیانی کمک ءَ بکنے۔ اگاں دگہ ہچ کت نہ کنے، بلے آیاں شر شریں گپ بگوشے، آیاں شر شریں گپ و سوج و نصیحت بدیے۔ مرچیگیں دورا گوشوک، تنقید کنوک بازیں، بلے سوج دیوک کم ایں۔ و سوج دیوک بازیں، عمل کنوک کم ایں۔ گڑا نی اگاں نی آ پیسلہ شمئیگیں کہ شما تنقید کنوکانی توکا وتارا شامل کنے کہ ہما مردم کہ آ مردمانی دلاں پروشاں و سوج دیوکانی و عمل کنوکانی۔ بس منی میسج ہمشیں۔ سلام۔